خب که باشه انشالله سر دادیم افیر. امیدوارم هموطنای عزیز زمین دستروچنا داخل میشین و دستروچنا پدیلید میکنیم. ما دستروچنا صحبت سر میکنیم. امروز صحبت ما سیلکه موندگی نیست، کوتاه‌تر است. خیلی که میبینیم بازم روز دیگر وقتی تعزیه شدگی است. فقط با اولیاء رحمان فت تعزیه میگیم. برای ما این دیم شولی سیوم و چهارم و پنجم و ششم فکر کنم که همیتا انا رفتن میگیره تعزیه ها. انا دوستای عزیزم راستی هموطنان و بینندگانی بنیهایت ولی قدر سیلکه موندگی نیستم و سبب شخصتونم میدونین. امروز برآمدیم. من نبود امروز تنها دیرم باشه از دور اومدم، از راه اومدم. به هر حال خواستم یک تعزیه خدا با بگیم که با که مرده نمیشه، یعنی از بین گذشتن خواهر رحمانوف یک تعزیه داشته باشیم. ما همه وقت گفتگی هستیم که ما تنها مخالفی سیاسی رحمانوف هستیم، نه اینکه دشمنی اهل اویلا یا اینکه خانواده او باشیم. اما متاسفانه دیده می شود که دشمنی نه تنها ملت بلکه دشمنی اویله خودش هم این رحمانوف است. اولا بگیم که تعزیه خدا با تمام فرزندان و نامشون نمیدونیم، فرزندان، نزدیکان، نبیرگان مومه قربانگل که خدا رحمتی که از بین گذشت و تعزیه خدا همچون انسان گفته باشیم. و دیگر مادر گم کردن گویم این خیلی چیزی سخت است برای فرزنداش. البته که ما درک میکنیم چقدر سخت بودنی گم کردن مادر. اما سببگار کی هست در این چیز؟ باید ما اصلی سبب بیابیم که حتی که چقدر نزدیکاش اکاش گویم که نزدیکان رحمانوف از عالم رفته ایستادن. این نشانه بر رحمانوف است که امروز پگه نوبت تو هم میرسه. اما رحمانوف از دلخوشی کردن، از عیش عشرت، میلیون ها را در عیش عشرت خود صرف کردن دیگر کاری نداره. صد بارها اگر که ما چه خیلی که رحمانوف میگه دشمنی ملت، میگه ما را در تمام تلویزیون و رادیو و کانال نمیدونم همش میگن که دشمنی ملت. ما که رحمانوف میخونه دشمنی ملت، برای ملت یا اینکه برای رحمانوف یا که برای یک توده به عقلان حکومتدارها میگیم که ای حکومتدارای به عقلها، یعنی که بس کنین. امروز برآمدن تونستین که بگین که ایدگردک نکنن و فتوا و نمیدونم قانون هم برآوردن که جریمه میشوه. ما گفته ایستادیم بس کنین، بازم بس کنین، جشناتون من کنین، 30 سالگی استقلالیتتون، مارش رفقاتون، گودکا را برآورده همه را جمع کردن. بس کنین، نکنین این کارا، رستایانی بگیره مردم. اما متاسفانه گپی تو یک شمال بود، میگه گذشت رفت. امروز انمو انسان هایی که گپ گوش نکردگی انسان ها امروز برای دلخوشی رحمانوف شده. خواهرم از دست داده ایستاده است، خشتامانم از دست داده ایستاده است. امروز پگه بازم فرزندانی او هم تو کجایی که ما شنیدیم فرزندانی او نبیرگانش در بلنیسه، یعنی که با نمی بیماری گرفتار خواه هستند. امروز رحمانوف با امید عیش عشرت خودش خواهر از دست داد. امروز با امید عیش عشرت خودش نزدیکاش از دست داده ایستاده است و امروز پگه خودش میره و قفاشون
تو همین 30 سالگی استقلالیت هم خودش با فکرم که دیگه درجات سنا میکنه میبرانش با امیدی عیش اشراد میکنم گفته میره و دنیا 100 بار میگن 100 بار یک بار نه 100 بار میگن که ای انسان صدها سر خوردی هزارها سر خوردی تو با امیدی نمی عیش اشرات تو کثافت هزارها سر خوردی چی نزدیکت چی خلق عادی نخواد برای تی یک کم ترک ذره در مغزی تی یک ای قرق نجم با چیزی که پیس که نوبت تمام آمد تی یگان ابد ایجا نیستی او نوبت تو آمد تو قهرمان نیستی برای مردم توجیک تو ابد در کتاب ها تاریخ های ملت خواهی خیانتکار میمونی امروز من همو فرزندان همو جیانای رحمانوف هم میگم که قاتل مادرتون نمی تقایی تونه نمی قاتل مادر شما این نمی تقایی احمق تونه اگر که پیش راه این چیزا پیشتر میگرفت شاید که تا این درجه این کسل اوج نمیافت دیگر دولت هم هست دیگر این دولت هم داره اما نه آنقدر داره نه که هر روز کرانتین تاکید رستایانی نقاب احتیاط یعنی که نزدیک شدن ممکن است با یک دیگر باید مسافه از 1.5 متر دورتر مسافه بیستی ماسک قطعی گپ زنی در مغازه ها هم اوچرات لینیا ها کشیده موندگی در دیگر جای هم که این انسان ها رستایانی بگیرین از یک دیگر که رهبرای اینجا نه پیشوا هستند نه اساسگذار و نه صلح و وحدت و امروز این کثافت هزارها را برآورده در میدان ها مارشیروفکا و نمیدونم رقص و بازی و که 30 سالگی استقلالیت قید میکنیم جانکنی رحمانوف 30 سالگی استقلالیت نیست جانکنی رحمانوف این 30 سالگی که در سر مردم تاجیک رهبر بدنش است برای وجنه ای است اصلی نمی کثافتا زید استقلالیت بدن این نمی کمونیستا زید استقلالیت بدن انمو میدانی که زید استقلالیت ایستادگی نمی کمونیستا بدن که خلق میخواست که آزادی شوه از تگ روس این نمی کثافتا قوت روس ایستاده نموجا زید استقلالیت بدن امروز 30 سالگیش قید میکنن این نمی کثافت چوجای کمونیست امروز پگه میتونه عزیزمو هم برای کسل دیگرش هم برای کسل دیگروش هم برای دیگه در جامعه ما باور کنید نه شاعرمون نه نویسندمون نه سرایندمون نه ادیبمون هیچ که نموند همه مرد رفت همه مرد انسان هایی که ملت در جامعه و در دیگر جا شناس میکردن انسان هایی که مدنیت و فرهنگ این ملت قدر میکردن و بالا میکردن و نشان میدادن شناس میکردن در دیگر جامعه که ما نمیخیل نویسنده و مدنیت همه مرد رفت همه مرد قدریت مردستن اگر ما تزیه بکنیم یک دسته بمونیم که 5,000 بود 6,000 تزیه بدیجه و این حیوان زاده اصلا ایرهش نگشته ایستاده است نمیدونم کی است در گردی این چی خیل احمق هستن این انسان ها کی قدر میلاد مرده ایستاده است از خونه خودش رفته ایستاده است اپای خودش مرده ایستاده است خواهر خودش مرده ایستاده است خشتمانش مرده ایستاده است امروز پگه فرزنداش هم یگان تاش میبره کسل اما این حیوان باید دلخوشیشه بکنه باید 30 سالگی استقلالیت کنه باور کنه که آخه یک انسان میخواد که یک تزیه انسانی بیان کنه اما
ای بی حیوانزاده را میبینی که دیگه طاقت کردن نمیتونی، اصلا که دیگر طاقت کردن نمیتونی که بگوی بس ما هم یک آرامتر صحبت کنم. همون گردوانه بودگیش هم امروز پگه میبرداره، ولی چندتاش برداشت رفتی کسل. این حیوان باری نمی گوی که تریت همه بینه کو همون بزنیش هم دیگه فوکشه دادرنی همون تغارت قیدن میگیره. این حیوان انمو حیوان برین است، میگوی که تریت دیدگی است هم فوکشه تقیده رفته است هم طرف. ای انسان وبا است، ای انسان مردم مرده ایستاده است، ای انسان کرانتین پیش راش را بگی راستایانی که ای انسان تو حکومت دار هستی، صد بروی گپا گفته ایستادنی مردم. بایر بخدا مسلمان هم گفت، غیر مسلمان هم گفت، بدین هم گفت، بدین هم گفت، تمامی باور که تو هندو و افریقایی را بایر گفت که ای انسان نکی کرا کرانتین که بگیر است یعنی را نبرار استودنت را جلب نکه این کسل از یک آدم دا میگذره نمیخیل بالای پادا پروسا کانتر تمپراتورا میکنی میگذره میروه. یعنی این مطابق هم ارگانیزم انسان است. یک انسان هم میخپه اشتیاج گم میشوه، یک چند روز بساز میشوه میروه. این معلوم نیست چه خیل میگذره انسان، یعنی که چه خیل میگذرونه ایره. تو امروز تمامی اوچونی های دنیا دوایی را نیافتیستن و این کثافت باشه، رقص باشه، بازی باشه، سرود باشه، نمیدونم همین جیانوی همین یگان چکلا ناموس داشته باشن. این انسان مادر تو نکشتین پدن حالت احمق بخیزه نه که بگنش فیرادش کنه جواب بتایجه. قاتل خشتومانش، قاتل مادر عزیزمو، قاتل اینه جیانوی اپای خودش، خوار خودش. کمی پیش خطا نکنم در خونه همین قربانگل نبیرهاشا شعر خواننده بود رفته. اگر اشتباه نکنم خونه همین رفته بود، همون زنکی که همجا ایستادگی بود در پیشش. او قدر نگذشته است، سالم بردم بقوت 30 سال باز فکر آرد کردگی زن نبود، 30 سال باز فکر روغن کردگی زنک نبودی. مثل اینه دیگر مادرای ما رفته در روسیه پول شوشتگی زن نبود، بهترین اوقات هم میخورد، بهترین زندگی در زندگی میکرد. 30 سال آخر یک بار فکر کردگی نیست که آرد چند ماندگی است، یا که روغن چند ماندگی است، یا که گوشت هست یا که نیست. این چیزا فکر کردگی زنک نبودی. 30 سال باز تمامی شرایط داشت، تمامی شرایط، لوکس زندگی میکرد، میخواست دوبای، میخواست دیگر دولت، میخواست در دیگر جا استراحت، ساناتوریا، عادی بهترین زندگی، بهترین اکولوژی، بهترین حیات قطعی خراق قطعی زندگی میکردگی انسان ها بودن. اینا کسل اومد گرفت بردش. و کجا رسه بیچاره مادرای ما که در مسکو بیچاره خنکی در برف تازه میکنن، در گرمی میبروی کوچه میروان، تینه در بالای تین مونده حساب میکنن که کودکم در تاجیکستان گشنه نمونه. آیا این مادر هم خیلی فکر میکرد همین چیزه؟ یگان بار همین سوما فکر کردگی است که ما 2 سوما در جمانو فردا آرد بگیرم یا روغن بگیرم. البته این چیز نبود در آیله ایو. نکی حیوانی بشاخ فکر نکرده ایستاده است که این کسل دیگه نگاه نمیکنه که کی هستی. وقتی قپیدت به هر ارگانیزم هر خیل داخل شده ایستاده است. دیگر نمیدونم هموطنوی عزیز در این حیوان زاده ما چی بگم. میگم که همون گاوی گشنه که تریت همه بینه که بزنیشم بنده میکنه، همون فوکش دادرنی هم تغارت خیدن میگیره. این انمو گاو واری شدگی سازی.
мардум хонагиёш мурда истодааст гӯё ки сисолаги истиқлолият ягон тариб боша и ҳамун гове ки фукша тиқидеста ҳамунҷода. имрӯз пага дига намедонем мо миллат ба кӣ мемонем, ба чӣ мемонем. хитон қазоват кунед. На шоир монд, на адиб монд, на сароянда монд, на як инсони фарҳангӣ, на санъатӣ ва на маданиятӣ. ҳама рафт. ҳама ку пишт ба пишт рафта. дигар боқи қазоват ҳамватанои азиз дар дасти шумо аст ва дар номуси ҳамун модар ки мурд фарзанди анамуро номус шудааст. дигар номуси анаму фарзандои ҳамуд аст ки и тағора чӣ хел бояд наказат кунӣ, чӣ хел бояд и тағо ҷавоб бида дар ин кораш, чӣ ба карантин накард, чӣ ба пешраша нагирифт, чӣ ба ҳамин чиз авҷ ёфта рафта истодааст, и боша ҳамун гови таридхир ворид истиқлолият гуфта рафтеста. чаро пешраҳира намегирад? чӣ ба карантин нест дар Тоҷикистон? чӣ ба маҷбур мекунад фарзандои шуморо рафтан ҳамунҷа заразид шававу биёя хонатон модар, як намедонам падар, як инсони калонсол, хурдсол, як инсона заразид куна бикушад? ман намегум ҳар як инсоне ки касалда гирифтор мешава мемира. ман гуфта истодам як хел инсон просто ростай камтар температура мекунад, иштиёш мегрезад. як хел инсон беҳаракат мешава, просто ҳаракат надорад. як чанд рӯз, 10 рӯз, 12 рӯз ҳаракатша гум мекунад. мегзара меравад. як хелша мехапад, тамом дига ӯ мебара қатиш. дига на мепурсад ки тра додарат президентай ё акад президентай ё ки бачаҳо дар онҷа министр банк тиҷорат миллионеран. дигар ин чиза намепурсад, мегира мебара, фоида намекунад, на дору, на дармонот, на дигар чизот. барои ҳама ҳамватанои азиз, агар ягон сахттар гуфта бошам узр ва бори дигар апаи номаи Қурбонгула бигем фарзандош дар тазияи хидмат ҳамчун инсон баён мекунам. худо кунад ки аз гуноҳҳои шумо фарзандош, аз ин хатокориҳои шумо фардо аз модар пурсо нашава ва аз бигем ки азоби ӯ дунё раҳо боша, ҷош ҷаннат шава. ба ҳар ҳол мо фарзандҳо ҳеҷ вақт модар ихтиёр намекунем ки моро кӣ таваллуд кунад ва аз он ҷумла модарам ҳеҷ вақт фарзанда ихтиёр намекунад ки кадом фарзанда таваллуд кунад ё кадомиша накунад. барои ҳамо мо барои модарҳо яъне выборочный фарзанд нестем ва модарҳоям падарҳоям барои мо выборочный, бигем ки падару модари интихобшуда нест, яъне ки мо иро интихоб кардагӣ нестем ва ӯам моро интихоб кардагӣ нест. яъне ки ин чизе аст ки ҳамун парвардигори беҳамтои мо додагӣ аст. дигар ту фарзанди бад меёй, дизд меёй, ғоратгар меёй, қотил меёй, инҷа дигар модар айб надорад. ё ин ки агар модар хатокор боша ки фарзанд ба дунё биёя, ӯ фарзанд айб надорад. ин чиза бояд мо шумо хуб хушрӯ бигем ки дарк кунем ва бифаҳмем ки мо модар падар ихтиёр намекунем дар ин дунё, ихтиёркунанда дорем ва аз он ҷумла падар модарам фарзанда ихтиёр карда наметавонад. агар модари Эмом Алӣ ё ки модари ҳамин гузаштагӣ агар метавонист ки ихтиёр кунад, ҳеҷ вақт ӯ намехост ки фарзандои ӯ ғоратгар бошанд, фарзандои ӯ талошкуни миллат бошанд, ғораткуни миллат бошанд. ин хел фарзанда ягон модар ихтиёр намекунад ба дунё овардан. барои ҳамо ба ҳар ҳол ҷош ҷаннат буд модара. дуо кунем дар ҳаққаш. ҳамватанои азиз, дигар ягон гапи сахт гуфта бошам, ягон чиз гуфта бошам пасту баланд, ба ҳар ҳол узр ай ҳаматон. ва боз як бори дига
тазияи инсонии ман берун аз сиёсат ба хонаводаи момаи Қурбонгул. Худо нигаҳбонтон ҳаматон.